ارشاد ءَ من دستبندی کناں کہ واجہ شرف بیت انت و وتی گوشتانکاں بوانیت۔ واجہ شرف شاد۔ دیوان ءِ بنپال واجہ بشیر ویدا صاحب، اسٹیج سرا نشتگیں گران واجہیں واجہ غفور شاد، اسحاق خاموش، کندر صاحب، بانک زاہدہ رئیسی، بانک انجلی گچکی و دیوان ءَ نشتگیں واجہ و بانکاں۔ درستاں پیسر وا ما مبارکباد دیاں بانڑی پبلیکیشن ورنایاں کہ آہاں اے وڑیں دیوانے ادا برجاہ داشتہ۔ مارا شمارا یک جاگہ کتا کہ ما بلوچی زبان سرا، ادب سرا، لٹریچر سرا گپ بکنیں۔ و دومی مبارکباد ہم دیاں بانک انجلی گچکی ءَ کہ آئی شرف ءَ اے دیوان ٹہینگ بوتگ و آئی ءَ بلوچی زبان ءَ یک نوکیں کتابے نبشتہ کتگ، یک نوکیں تہرے توکا کہ آئی سرا بحث بیگ ءَ انت کہ آ چے گوشگ بہ بیت۔ انجلی گچکی بلوچی لبزانک ءِ نوکیں دور ءَ چہ ہما نبشتہ کاراں انت کہ گوں تسلسل ءَ نبشتہ کنگ ءَ انت۔ چہ اے کتاب ءَ پیسر آئی ءِ سئے کتاب کہ دو آزمانکانی کتاباں و یک کسمانکانی کتابے چاپ و شنگ بوتگ انت، سچکان پبلیکیشنز ءِ نیمگ ءَ۔ آئی ءِ کسمانکانی کتاب بس بدقسمتی ءَ مومنت نہ کتگ، بلے آئی ءِ آزمانک بیان ءَ تکنیک ءَ نبشتہ بوتگ انت کہ آہانی بنگپ سیاسی، چاگردی و مزاحمتی بنگپ انت۔ چریشی ءَ ابید آئی ءِ نبشتانک ساچشت، کتاب و تاکبند چاپ بوتگ انت کہ ہمے گپ ءَ ظاہر کناں کہ آ گوں ادب ءَ گوں لبزانک ءَ سنگینیں وڑے ہمگرنچ انت۔ آئی ءِ آزمانکانی توکا زانگ بوت کہ انجلی گچکی ءِ تہا کسہ گوشی ءِ ازم ءِ سنچ و سما ہست انت و آئی ءِ آزمانکانی دوئیں کتاب یک جوانیں آزمانکاری ءِ بنیاد گوشگ بوت انت۔ اے کتاب کہ آئی ءِ دیمدرائی ادا بوگا انت، ایشی ءِ بابت ءَ گپ جنگ ءَ پیسر مردم کمو اڑ و جنجالاں کپیت۔ لبزانک ءِ بنکی پجار آئی ءِ صنف انت، آئی ءِ تہر، جنر گوشے۔ گپ جنگ ءِ وہد ءَ ہما لبزانکی تہر ءِ صنفی قدر و پیلو دیما باں و ہما ہم چار و تپاس کنگ باں۔ مثال، اگاں کسے آزمانکے نبشتہ کتگ، گڑا ما چاریں کہ آئی ءِ کسہ چون، پلاٹ چون رد بندگ بیتگ، کارست چون ڈیولپ کنگ بیتگ انت۔ اگاں کسے ءَ دستونکے نبشتہ کتگ، گڑا ما چاریں کہ آئی ءِ وزن چون، ردیف و قافیہ چون، ٹک دئیگ بوتگ انت، چہر و شبین چون کارمرز کنگ بوتگ انت، زبان و بیان ءِ ریچ چون، بنگپ چی انت۔ اے کسان کسانیں نثر پارہ کہ کلی ءِ تہا نبشتہ کنگ بوتگ انت، ازم ءِ قالبی ءَ فٹ نہ باں۔ فٹ بہ باں گڑا مردم آہانی بابت ءَ ہما بنیاد ءَ گپ جت کنت کہ واجہ صدیق آزاد ءَ وتی پیش لبز ءِ توکا اشاں انشائیہ گوشتگ۔ بلے وہدے کہ انشائیہ ءَ ما وتی ازم ءِ راہبند و قانون ءَ چاریں گڑا اے آہاں توکا فٹ بوت نہ کناں، پرچا کہ مونتین کہ فرانس ءِ نبشتہ کاری اولی انشائیہ نبشتہ کنوک گوشگ بیت، آئی ءِ نبشتانکاں تو چارے، یا انگریزی ءَ کہ فرانسس بیکن ءَ نبشتہ کتگ، آئی ءِ انشائیہ چارے، اردو ءَ وزیر آغا و کرشن چند و ایدگہ مردماں کہ انشائیہ نبشتہ کتگ، یا وت بلوچی ءَ ثانی خالق ءِ کتاب کہ رد و بند داتگ انشائیہ ءِ بابت ءَ، آہاں مردم چارے تو اے انشائیہ گوشگ بوت نہ کناں۔ اسحاق خاموش اشانا کسے ڈائری ءِ تکنیک ءَ چیزے گوشگ ءَ انت۔ تو ما گوشت کنیں کہ اے ڈائری ءِ تکنیک ءَ نبشتگیں لہتے چیزاں۔ اصل ءَ یک نبشتہ کارے کہ نبشتہ کاں گڑا آئی ءِ کرا باز وہدا شعر نبشتہ کاں، باز وہدا ردانک نبشتہ کاں، باز وہدا فکشن نبشتہ کاں، بلے باز وہدا انچیں چیز آئی کرا کاں کہ آ ہچ کار ءِ توکا فٹ بوت نہ کناں۔ انچیں مارشتاں، انچیں خیالاتاں کہ آ نہ شعر بیت کناں، نہ قصہ بیت کناں۔ گڑا ہمے دروشم ءَ دیما کایاں کہ انجلی گچکی ءَ دیما آورتگاں۔ و بہرحال ادب ءِ توکا اشانی گنجائش ہست انت۔ اے وڑیں تجربہ دنیا ءِ درستیں ادبانی توکا ہست انت۔ نجیب محفوظ ءَ کہ وتی یادداشت نبشتہ کتگاں، چو کسان کسان ءَ نبشتہ کتگاں۔ ہمے وڑا مئے کرا کسے ڈائری تکنیک ءَ منیر احمد بادینی ءَ وتی فکر و حیال، فلسفہ کہ نبشتہ کتگاں، وتی ازم ءِ باروا کہ گوشتہ، منی ڈائری ءِ لہتیں تاک و پن ءِ تہا۔ تو اے وڑیں گنجائش ہست انت کہ ادب ءِ توکا بہ باں۔ وت بلوچی توکا ما سید ہاشمی ءِ سستگیں دستونکیں یا نثار احمد ءِ چہول ایں کہ آئی توکا کسان کسانیں چوشیں نثر پارہ ہستاں۔ اے فکر و حیال ایش کہ مردم وانی، مردم محسوس بی کہ اے فکر و حیال جاہے انسانی مارشتاں کہ وتی چاگرد، وتی دنیا ءَ وڑ وڑیں بندش و پابندیانی آماچ انت۔ جاہے زالبولی گپاں کہ وتی چاگرد ءَ جوانیں زندے گوازینگ لوٹیت۔ جاہے یک زانتکارے ءِ فکر و حیالاں کہ وتی راج ءَ سر و سوج کنگ لوٹاں۔ جاہے ازمکاری ءِ فکر و حیالاں کہ ازم و لبزانک ءِ وسیلہ ءَ زندگی ءَ شررنگی دیگ لوٹاں۔ اے نبشتانکانی دومی ارزشت اش انت کہ اشانی زبان و بیان لبزانکی انت۔ اے درست گوں یکیں درشانداب ءَ نبشتہ کنگ بوتگ انت۔ اسحاق خاموش ہم ہمے وڑا گوشگا ات، تو ایشی توکا استاد عبدالحمید ایراننژاد ءَ ہم نبشتہ کتگ کہ اے زالبولی فکر و حیال ءَ۔ منی خیال ءَ لبزانک ءِ توکا اے وڑیں صنفی تفریق ءَ جاگہ نیست انت۔ ما اے گوشت نہ کنیں کہ اے زالبولی حیالاں گڑا بہترین انت۔ ادب ہمے ہر وہد ءَ ہما چیزانی توکا اہمیت بیت کہ ادب ءِ قدر و پہلواں پیلو کننت۔ منا اشاں توکا کہ ہما زبان، ہما بیان کہ پیش کنگ بیتا، سک باز دوست بئیگیں۔ اے مردینے ءَ نبشتہ کتا یا جنینے ءَ، اشی اے چیز منی واسطہ ہچ اہمیت نہ داری و ہچ وانوک واسطہ ہم اہمیت نہ داری۔ اگاں یک شریں آزمانکے بی یا شریں شعرے بی، شریں ردانکے بی، جنین آدمی ءَ لکھتا، ازمی قالب و ہما کہ قالباں پورو کت کنت، گڑا بہترین انت۔ اگاں قالبانی پورو کنگ ءَ ناکام بیتا، گڑا اے واسطہ آ دیراں چرت نہ کن کہ آ جنین آدمی بیتا۔ ہمے وڑا من، چونکہ گپ باز جنگ بیت، درستیں گپ ہمدا جتنت، ہرچ گپے کہ منا جنگی ءَ، اشتوکا من لہتیں مثال ہم داتگ ءَ، آ مثال نوں بیان بوتاں۔ بلے چندن ساچ ءِ گپے جنگ ءَ ات کہ اے یک مردمی ءِ مونولاگ آں، یک مردمی ءِ جیڑگ آں، بلے منی ہیال ءَ اے وڑا نہ انت۔ اشاں توکا کستیں تو مختلفیں رنگ گندے، مختلفیں طریقہ گندے۔ یک جاگہے تو گندے یک صوفیانہ قسمے آئی توکا یک رنگے کئیت، مثال ءَ بلے توکا صفحہ نمبر 34 توکا پردگ ہستے، ایشی کہ تو گوشے کہ من تو یک ایں، گڑا وہدے من تو یک ایں، وہدے مئے دل یک نہ، وہدے مئے دل ہوگا، وہدے من تو ہور ساہ کشیں، گڑا اے پردگ پرچا؟ اے رسم و دودانی پردگ، اے ذات و ذریات پردگ، اے رنگ و دروشمانی پردگ، اے دوچ و رمسانی پردگ، اے مال و مڈیانی پردگ، وہدے کہ من تو یک ایں، گڑا اے پردگ پرچا؟ اے یک صوفیانہ تو گندے کہ ما پردگیانی ہلاس کنگ ءِ گپا جنگا ایں۔ ہمے وڑا نا، یک راجی انٹلیکچولی بی یا دانشوری بی کسے آؤ، وتی ہما زوراکیں مردمان گوما گپا بی گڑا آئی وڑا گوشی کہ او وہد تو چینچو زوراکے، گروناکے، پہ وتی زوراکی ءِ باپشتا۔ بلے تئی زوراکی ءِ باپشت ہم سک نزور انت۔ و تو گوں انچیں لشکری ءَ دیم پہ دیم ئے کہ بلے آیانی کرا تئی وڑیں ارد و سپاہ و ازباب نیست۔ بلے تو پہک ءَ شمشتگ کہ جنگانی تہا سوبمندی ءِ واستا آ چیز کہ پکار انت، آ تئی بہا گپتگیں اردانی تہا نیست انت و بوت ہم نہ کنت۔ چون، اشتوکا مثال باز انت کہ آ مختلفیں خیالانی، مختلفیں فکریات دیما کاینت۔ مثلاً جاگہے مردم گندی کسے فلسفہ پیش کنگا، جاگہے مردم گندی کسے وتی دل ءِ گپاں جنگ ءَ، جاہے جنینی مارشتاں، جاہے انسانی مارشتاں۔ بلے گپ باز انت، من ہمدا چیزے گپاں مختصر کناں۔ من یک رندے پدا اے دیوان ءِ کنوکیں انتظامکاراں مبارک بات دیاں و بانک امینی گچکی ءَ را مبارک بات دیاں کہ اے چشیں جوانیں کتابے چاپ کتگ۔ پرشتگیں گال و گپ پہ عبدالحبیب ءِ کتاب ءَ بجتیں، چوشکہ کتاب من ءَ نہ رستہ۔ من پمیشکا عبدالحبیب ءِ کتاب ءِ سرا وا دانکہ ہم گوشت نہ کناں کہ من دنیگت کتاب ءِ شکل ہم نہ دیتگ کہ چہ رنگیں کتابے، چونیں کتابے، کتاب البتہ ہمیدا برات براہندگاں، مئے زانتکاراں، واجہاں پہ کتاب ءَ چیزے گوشتگ ءَ ہماہاں چہ لہتیں زانت سرپدی رست، بلے من اے زانت سرپدیانی سرا پدا زیادہ گپ جت کت نہ کناں۔ منی دل ءَ اے علمی بدی یعنی من اے کار ءَ ہم کت نہ کناں۔ نوں میر عندلیب ءَ بلوچی ءَ نبشتہ کتا، نبشتہ کنان ءَ پیداکیں۔ شرتریں جوانی ایش انت کہ عندلیب ءَ مسلسل نبشتہ کنان ءَ۔ عندلیب ءِ نبشتہ ءِ شریں، کجام یک نبشتہ کارے ءِ شری ایش انت کہ ریگولر بہ بیت۔ مئے لبزانک ءَ ارریگولرٹی باز انت۔ مئے لبزانک ءِ توکا مردماں نبشتہ کتہ، شریں شریں نبشتہ کاراں، بلے میان ءَ وتارا یلہ داتہ و پدا گڈا کہ پدا گپتگاں، گڑا آ دم نہ بوتہ، آ مردم نہ بوتگاں۔ عندلیب ءِ جوانی ایش انت کہ ہمینچو باز مدت ءَ کہ آ نبیسگا انت، داں یک شلا نبیسگا انت، یک ریچ ءَ نبیسگا انت۔ نوں اے یک آئی ءِ ایز اے نبشتہ کار آئی ءِ جوانی یے۔ عندلیب گچکی واجہ محمد خان گچکی ءِ، ماسٹر محمد خان ءِ چک انت۔ او تمپ ءِ اسکول ءَ دو بہر بوتگ انت، یکے جنکوانی، یکے بچکوانی۔ نوں من بے خیال آں کہ عندلیب ءِ مستریں گوہار دراہ منی جستیں مکتبی بوتگ انت۔ نوں من انچو یاد نہ بیت کہ آ دور ءَ عندلیب نوک اتکگ داخل بوتگ کہ چہ من کمکے رند۔ بلے عندلیب گچکی ءَ تمپ ءِ وڑیں جاگہے ءَ اود ءِ نندوک انت۔ چونی ءَ تمپ ءِ مانا واجہ وش نہ انت، نہ وشیں مانا یے۔ تمپ ءِ مانا جتگ، پلتگیں و تک و تارا شتگیں جاگہے۔ بلکہ ترا چیزے کہ دست نہ کپیت، چو تو جہان تمپ کتہ مرچی۔ بلے ایشی ءَ چہ ابید تمپ ءَ شریں شریں قلمکار، نبشتہ کار ودی کتگ۔ جنکوانی تہا من ہمے سرپد باں کہ اولی مردم عندلیب گچکی انت کہ تمپ ءِ وڑیں جاگہے ءَ نشتگ ءُ یک قلم چست کتگ۔ من ہمے سرپد باں کہ اے آئی سیمی کتاب انت کہ مئے دیما آتکگ۔ او اگاں مردیں آدم ءَ روئے، ملا جنگیان تمپی، اشک چہ ملا پازل ءَ سینئرتریں شاعرے بوتگ۔ ملا اسماعیل پل آبادی، صدیق آزاد، غنی پرواز صاحب، غلام فاروق، پیر بخش پیرل، گل محمد وفا، اسحاق خاموش، ادبی منی چیز نہ بوتہ، شاگرد نہ بوتہ، بلے تمپ ءِ اسکول ءَ منی شاگرد بوتہ۔ دوست محمد توحید۔ و ہمے وڑا ایش کہ اے گیشتریں گپے کہ جنین داں گوں مردین ءَ ہمگام نہ بیت، گوں آئی ءَ ہمروان نہ بیت، آ راج ہچبر دیما شت نہ کنت، دیمروی کت نہ کنت۔ مرچاں بلے مئے دل وش انت، دل چہ گلا بال انت کہ اے کسانیں جنکواں گندگا آں، یکے عندلیب کہ مرچی ہمے دیوان ءَ نشتگ و ہمائی ءِ شرپ ءَ دیوان بوگا انت، ہانی بلوچ، زاہدہ رئیس راجی، مہلب نصیر، زرگل زبیر، و چد و پیش و سیما سردارزئی کہ بلاہیں عکسکارے یا آرٹسٹے، ہم جنین آدمی۔ بلے چد و پیش اگاں ما کوہن و قدیمی ءَ وتی راجدپتر ءَ بوانیں، رابعہ خضداری، بانک سیمک، اے درو ہم جنین آدم بوتگ انت کہ ایشاں رابعہ خضداری ہم یک مزن نامیں شاعرے بوتگ و بانک سیمک ہم بوتگ۔ نوں مئے راج ءِ توکا اے مئے وش نصیبی انت کہ مئے جنکواں ہم وتی ادب ءِ نیمگ ءَ وتی ہیال گور کتگ و ہچ وڑیں سیاست، ہچ وڑیں راجی جیڑہ و جنجال بے ادب ءَ دیما نہ روت۔ آ راج ءَ چہ سیاست تہنا گچین کاریانی تہا بہر زورگ و وزیر و وزیری ءَ نہ گوشاں۔ سیاست یک مزنیں معنائے داریت و سیاست داں گوں وتی ادب ءَ ہمگرنچ نہ بیت، آ سیاست دیما نہ روت۔ سیاست کہ دیما نہ رو، آ راج دیما نہ رو۔ او قول سید ہاشمی ءَ، راجے کہ بہ بیت گم، نہ مانیت و نہ مانیت۔ ایشی ءِ مانا اے نہ انت کہ ما تنہا مردین آدم قلم ءَ چست بکنیں، نبشتہ بکنیں، و مئے جنین چست ایرموش بنت و لوگ ءِ تہا بنندن گد بدوچن۔ ما دنیا ءِ توکا ہرچی کہ ونتگ، کمو یا باز، ہچ راج بے جنین ءِ ہمکوپگی ءَ ہچ وڑیں موومنٹ، ہچ وڑیں تحریک، ہچ وڑیں دیمروی بے جنینانی ہواری ءَ نہ بوتگ۔ اے المی انت کہ مئے جنین آدم چد و گیشتر منی ہیالا اے نیمگ ءَ دلگوش ءَ گور بکناں۔ و تا جنینانی ہمکاری و ہمروانی یک چیزے ءِ تہا نہ بیت، یک جنبشتے ءِ تہا نہ بیت، یک موومنٹے ءِ تہا نہ بیت، یک راجے ءِ دیمروی ءِ واستہ نہ بیت، آ راج دیما شت نہ کنت۔ نوں دومی بہر اش کنگ شعر و شاعری ءِ شروع بوگا انت۔ و مئے بلوچی ءِ مزن نامیں شاعرے واجہ مبارک قاضی اتکگ و سر بوتگ۔ و سنگت کہ ہر وڑے کہ شلوارے کنن، اگاں انوں مارا گوشاں کہ واجہ تو شعرے بگوش، مارا یہ بڑے واسطہ امکان نہیں۔ اگاں نہ صبر بکن، دیمتری گپے۔ من اگاں اے دیوان انتظام کار چے گوشاں؟ نوں گڑا بلے ما کمکے مہلت و موقع بدیں، اندری جندا کیا کمکے کر۔